صحابه جنازي نماز کان پوء دعا ڪونه گهرندا هئا. صحابه جنازي کي دفن ڪري پوء قبر ۾ عهدنامو ڪونه ڍڪيندا هئا. صحابه قبر کي دفن ڪري ميت کي پوء ٻانگ ڪونه چوندا هئا. صحابه ٽيجهو ڪونه ڪندا، چاليهو ڪونه ڪندا هئا، ٻارهو ڪونه ڪندا هئا. صحابه. توکي اهو ئي تبليغ ڪندا نه، اهو ئي سبق پڙهائيندئي نه. يارهين بند، عرس بند، ميلاد بند، يا رسول الله نه چئو، ختمو نه ڄاريو، ميت مري وڃي ته جنازي کان پوء دعا نه گهروس، ڪل چهل قدمي به نه ڪرايو، قبر تي به ٻانگ نه ڏيو، باقي ڇا بچيو آ، هاڻي رڳو ميت تي ڪتن جي بڇ ڪرايو بس. ها نه سائين، بانگ به نه، ڪلمو به نه، آذان به نه، دعا به نه، چهل قدمي به نه، باقي ڇا بچيو؟ پر الحمدلله اسان اهل سنت وارا سڀ ڪم ڪندا آهيون ۽ انشاء الله تعالي ڪنداسين ۽ اهي رسم ناهن رسمون ناهن مان توهان کي حديثن مان ثابت ڪري ڏيکاريان اسان جي اولياء ڪاملين استادن بزرگن جو طريقو صحيح صحيح سنت والجماعت جو طريقو آ اڄ ڪلهه جو ناهي. صحابه جيڪو محمد صديق کي ڏيکاريو، فاروق کي ڏنو، عثمان کي ڏنو، حيدر ڪرار کي ڏنو، انهي چئن يارن جي وسيلي سان اولياء ڪاملين وٽ آيو، مرشدن جي ذريعي اسان وٽ پهتو آ، اهو ئي طريقو آ جيڪو قرآن ۽ حديث مان ثابت آ. ميڊن هجي، انهن جي مٿان ڪهڙو اعتبار آ؟ خدا جو قسم آ مديني واري سائينء صلّي اللّٰه عليه وسلّم جي پاڪ صحابن ڪرامن جنازي کان پوء دعائون گهريون هن. نبي ڪريم خود فرمايو آهي، اذا صليتم علي الميت فاخلصوا له الدعاء مان محمد ڪريم توهان کي وصيت ٿو ڪيان ته جنازي جي نماز پڙهي توهان جڏهن واندا ٿيو ته مان محمد توهان کي چوان ٿو ميت جي لاء خالص دل سان دعا گهرو ته توهان جي دعا قبول ٿئي ميت بخشجي وڃي. حضرت عمر فاروق جي شهادت ٿي آ. هڪڙو صحابي آ جنهن جو نالو آ حضرت عبدالله بن سلام. حضور ان کي لقب ڏنو هو ته منهنجي امت جو عالم صحابي آ. عالم صحابي آ، توريت جو عالم آ، انجيل جو عالم آ. حضرت عمر جنهين ڏهاڙي شهيد ٿيو آ، ان ڏهاڙي مديني ۾ عبدالله بن سلام ڪونهي، ٻاهر ويل آ. ڪنهن ٻڌايو آ، او عبدالله بن سلام، امير المومنين عمر شهيد ٿي ويو آ. اٺ تي چڙهي وٺي ڀڳو آ ته امير المومنين جو آخري ديدار به ڪيان، جنازي ۾ به شامل ٿيان. ڊوڙندو جيئن جو مديني پاڪ ۾ پهتو. هاڻي ڪو نه ڪو اڳي ٽيليفون، نه ڪو وائرليس، نه ڪو ڇا. مديني وارن انتظار ته ڪيو پر هي ڪو نه پهتو. حضرت امير عمر جو جنازو پڙهيائون. جنازو پڙهي سلام جو ورايائون. ابا جاڳو ٿا الا ننڊ آ. هي ڳالهه ياد ڪجو توهان جي ڪم جي ڳالهه اٿو. اصحابن سڳورن جنازو پڙهي سلام جو واريو ته هيڏو عبدالله بن سلام اٺ کي ڊوڙائيندو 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 پهچي ويو. پر سلام ورائجي ويو. سلام ورائجي ويو. اٺ تي بيٺو آ، پهچي ته ويو، پر نماز ٿي وئي. هڪل ڪري چيائين، ان سبقتموني بالصلوة فلا تسبقوني بالدعاء او منهنجي محمد مٺي جا صحابيؤ! اوهان امير المومنين عمر فاروق جو جنازو پڙهي ڇڏيو آ، مان کئون اڳ ۾ پڙهي ويا هو، هاڻي پڙهي ويؤ ته ٺهيو، پر ترسو تڪڙ نه ڪجو، دعا جو مان کي به شريڪ ٿيڻ جو موقعو ڏجو. نماز ته پڙهي ويا هو، هاڻي ٻيهر نماز ڪانه پڙهبي، ڇو ته شريعت جو حڪم آهي ته ٻيهر جنازو نه پڙهبو آهي، هڪ دفعو ٿيو بس. هاڻي توهان جنازو ته پڙهي ويؤ، مون کان اڳ ڪڍي ويؤ، مان نه پهچي سگهيس، پر يار تڪڙ نه ڪجو، ٿورو ٻه منٽ ترسو ته مان اٺ ويهاريان، اٺ تون لهان، اٺ کي ٻڌان، توهان وٽ اچان، پوء آمين ڪري گڏجي دعا گهرون ته مان به توهان سان جنازي ۾ شريڪ نه ٿيو آهيان، ڀلا دعا ۾ ته شريڪ ٿيان. اصحابن چيو، هائو اسان بيٺا آهيون. اٺ کي ويهاريائين، اٺ تان لٿو، اٺ کي ٻڌئين، ان کان پوء آيو آ، هاڻي دعا گهرو، سڀني دعا گهري آ، او ادا جيڪڏهن بدعت هجي ها، ناجائز هجي ها، شريعت ۾ انهي جو حڪم نه هجي ها ته صحابي سڀئي چون ها، جنهن ۾ حضرت عثمان جهڙو جوان بيٺو آ، حيدر ڪرار جهڙو جوان بيٺو آ، وڏا وڏا جليل القدر سون جي تعداد ۾ اصحاب بيٺا ها، سڀئي چون ها ڇا جي دعا، جنازو ٿي ويو، بس هاڻي تنهنجو اسان انتظار ڪونه ڪنداسين، نه ڪو توکي گهرڻ ڏينداسين، نه ڪو اسان گهرنداسين. ۽ هو پاڻ به صحابي آ، پاڻ به بدعت جي لاء هن کي ڪونه ترسائي ها، پر عبدالله بن سلام ترسايو آ، ترسو ته مان دعا ۾ شريڪ ٿيان. اصحابن به انڪار ڪونه ڪيو آ، اهي به ترسيا، گڏجي دعا گهريائون. ان مان ثابت آ ته اصحاب پنهنجي طرفان ڪو به ڪم ڪونه ڪندا ها، جو ڪجهه ڪندا ها سو مصطفيٰ کان سکندا ها. ان مان معلوم ٿيو ته جنازي کان بعد ۾ دعا گهرڻ رسول الله جي سنت آ. ڪنهن جي سنت آ؟ ڏاڍي چئو ڪنهن جي سنت آ؟ اصحابن جو عمل سرڪار خود فرمايو آ ته منهنجي صحابه ڪرام جي طريقي تي هلو، اصحابي ڪالنجوم بايهم اقتديتم اهتديتم، منهنجا صحابي هدايت جا ستارا اٿو، جيڪو به انهن جي پيروي ڪندو هدايت وارو ٿيندو. محبوب جي اصحابن ڪنهن کان سکيو ابا؟ چئو رسول الله کان. ڏاڍي جو ڪنهن کان سکيا؟ هنن ملڪ ۾ باهه ٻاري ڏني آ. جنازو به نه پڙهو، جنازي کان پوء دعا به نه پڙهو، قبر تي ٻانگ به نه ڏيو. ڇو نه ڏيون؟ هنن جي مرضي آ ته چڱي طرح ميت پادر کائي. محبوب جي حديث آ توهان کي ٻڌايان؟ چئو ته ٻڌايانو. آقا فرمائن ٿا ته جڏهن انسان قبر ۾ ويندو آ، هن کي مائٽ پوري موٽندا آهن. اتاه ملڪان اسودان و ازرقان، قبر ۾ ٻه ملائڪ ايندا آهن جيڪي ڪاري رنگ جا هوندا آهن، اکيون هنن جون تمام خطرناڪ صورت ۾ هونديون آهن، ميت کي قبر ۾ جيرو ڪري اٿاري ويهاريندا آهن ۽ سوال ڪندا اٿس من ربک و من نبيک و ما دينک، تنهنجو رب ڪهڙو آ، تنهنجو نبي ڪهڙو آ، تنهنجو دين ڪهڙو آ؟ حضور ڪريم فرمائن ٿا. شيطان اهڙو ته توهان جو دشمن آ جو مرڻ واري ٽائيم تي قبر ۾ به اندر لنگهي ايندو آ، تنهنجي آڏو اچي بيهندو آ. ملائڪ چوندا تنهنجو رب ڪهڙو آ؟ شيطان چوندو آ مان ڏي اشارو ڪر ته مان تنهنجو رب آهيان. پوء ماڻهو ڀلجي به چئي سگهي ٿو ته اهو رب آ جيڪو قبر ۾ آيو آ. نبي سائين فرمائن ٿا جاٿي بانگ ايندي آ اتان شيطان ڀڄي ويندو آ. اوهان جو ميت قبر ۾ آ، قبر تي بانگ ڏيو، شيطان ڀڄي ويندو. ملائڪ پڇندا رب ڪهڙو آ؟ قبر وارو جتيء جا کڙڪا به ٻڌندو آ ته تنهنجي بانگ به ٻڌندو آ. مسلمان نماز پڙهي چاهي نه پڙهي غريب آ پر عادت ٿي ويندي آ، بانگ ختم ٿيندي آ چوندو آ لا اله الا الله محمد رسول الله. جنهن مهل قبر تي بانگ چئبي آ، ميت ٻڌي ٿو پيو، ٻڌي ٿو ته قبر ۾ ڪلمو ڀري ٿو پيو. هڪ ته ڪلمو ياد آيس، ٻيو شيطان ڀڄي ويو. ملائڪ چوندا، رب ڪهڙو ٿي؟ چوندو، اهو رب آ، جنهن جو نالو آ لا اله الا الله. تنهنجو نبي ڪهڙو آ؟ چوندو، مان هاڻي ڪلمو ڀريو آ، محمد رسول الله. سچ ٻڌاء ته بانگ مان فائدو ٿيس يا نقصان؟ اسان ته چئون ٿا ته يار اسان جو ڀاء آ، سني آ، مسلمان آ، گنهگار آ، گرڙو آ، ڪهڙو به آ، هاڻي بخشجي وڃي يار پڇاڙي چڱائي ڪيوس. هي نڀاڳا وهابي چون ٿا ته ڀلي ڪٽجي، ڀلي پادر کائي، قبر تي ٻانگڙ جو دعا نه گهرو، بدعت آ. اڙي شرم ڪونهئي بي حياء تون نه پڙهين قرآن نه حديث نه ڪتاب ائين تون لئي مان لٺ بني جاهلن وانگر جاهل مولوي هنن جو ڪو به مولوي علم وارو ڪونه اٿو جنهن تي پڏندا هن اسان جو فلاڻو علامو فلاڻو مولانا خدا پاڪ جو قسم آ ڪا حال ڪونه ڏکو ڪيئي دفعا اسان جي آڏو ڀڄي ويا هن ڪتابن جون ڀريون ڇڏي آ پٽڪا ڇڏي آ جيڪي اڃا تائين اسان وٽ امانت سلامت پيا ٿين. دعويٰ وري ڪندا اسان وڏا عالم آهيون. ڪا شيء ڪانه، ڪوڙا صفا ڪوڙ جي مٿو سندرو اٿن، علم آهي ڪونه، پڙهن ڪونه.